سلام كبرات فتوات تخاتلت نايز ميديا كمي تغني لومي كومز تلمده او سوشيال ميديا ازرارابي كابز بوال زعباتات حسنا منسنا لنا مالتون او زحزي او سوشيال ميديا ازرارابي خوينو قوني زلو بزعبات تادس ورده ايو مالت تادس ورده كمز فلت كوزنا وحم عالتي مالتون اي واحد نكلتسومن منا من غيرلو ازون بزعبا جنرال تادس ورده كيدان امانه ززاربولو ستالين زتزاربولو كمون تسفاي نقصه ودرايا بزعبا حوحاتن بزعبا عدوان انت ايو كل سب حوحات عدوا يل سون بزعبا سون تزارب له حزب عدوا تبودي لمبر حزب عدوا زخصوا يلن نابلنا ايو ازين كالتن حبرنا كنرينا لايك شير سبسكرايب مغارك يرسا سناي مكتتال جنرال تادس حزي كابز اندحر تግራይ وكلته تግራይ زوكلته خصام مغابي 30 نيرو ስለዚ وكلنا تግራይ يولن وكلنا بلصقنا طرح يزلو زي حدا خصمر الله بتوعل مسرات مالتيو سمع نحد عمل طرح تناوي سلازنا ورزول كنسمر لندلي كاو جنرال تادس من كويني يو سلطان قصل زوزالو من كوينو تግራዋይ كوينو دوس بلصقنا كوينو تግራይ انت كوينو مستግራይ مخرن مس اب تግራይ زلو سلطانات مس ناي تግራይ ፖለቲካ ሓይልታት مس ناي تግራይ ልሂቃን مس ناي تግራይ ፖለቲካ ውድባት ሶሪ እንታይ መኸረ እዩ بقطع ناي دول بلصقنا ማእከል ገይሩ ኸይዱ ማለት እዩ ስለዚ تግራይ መርሐን እንታይ ወለተ እዩ ኣብ ስልጣን ቅጽል የዝብ ዘሎ ማለት እዩ እዚ ክፍለጥ ክኽለሎ ጸረ ውዕል ፕሪቶሪያ ኸይዱ ጀነራል ታደሰ በዓሉ ብልጽግና ጥራሕ ሳይኮንስ ጀነራል ታደሰ በዓሉስ ምስተጋሩ እንታይ መኸረ ይኸይዱ ምዝኾነ ናይ ትግራይ ትካል ኣይመኸረን بلصقنا ناي تفرامي ناي وعل برتريح ودب حوحتون اي تزرارون قدم 3-4 ورحت حيزو كل ነገር بلصقنا ስለዘቋረጾ تزربو ناي نورن تركبو ناي نورن بعلون تزاريو ወይ ስለዚህ ጀነራል ታደሰ ቅጽል የው ስልጣን ዘሎ بلصقنا ኮይኑ ነበር ትግራዋይ ኮይኑ አይኮነን ዝብል ክነስምረሉ እንደል ማለት እዩ بلصقنا ኸ አንድ ትግራይ ጽቡቕ ዝሐሰብ አይኮነን አጽናት እዩ ቀታሊና እዩ مريتنا منطيل زول حيليو نخللهم حرا يوقن انتيلكم نيرترا ايوقن نحريلكم بجت يلققن غزاتكم يملسن تفناقلت يملسن نخلطيهم غراوتهم تواقعون انت خوينكم طرح يزو زول دحر مغارجا زي كل حزبنا خفلت خللو ابزي اشخ ساوزي ولكم زلقق بجت يلن زلقق مدحايت يلن زلقق نداد يلن تግራይ اب حمسمس اب زلاق زخونه قلولا كترطن يسرح اجندا ازي ግልጽ ኾነሉ ታደሰ ኸ ዛተሉ ኸዚ አቅጽል ዝብል አታሳስብ ሐይዚ ኣብ ስልጣን ይቅጽል ዝብል ዘሎ ማለት እዩ ካው ብዛዕባ ስልጣን ንምንታይ ይድሊ ስልጣን ናይ ታደሰ ወረደ ናይ ፈረንጅ ሓኽለለኒው አሜሪካውን ከምዚ ኢላላ ታይዶ ከመይዶ እዚ ንመዋል ህፃናት ከይዲ ነገር እዚ ህፃናት እንበር ንዓና እንተጋሩ ኣይእምንን እዩ ተሓደ ስመረሉ ዘሎ ፈሪያ ፈረንጅ ዝባሃል የለን እዩ ካሊ ስለ ፓርቲታት ይዛረቡ ነይሮም ጀነራል ታደሰ መግለጽ እዮም ስለ ውድባት ብጣዕሚ ዝሕዝን ስለ ናይ ሓሳብ ብዙሕነት ተሓደ ጽቡቕነቱ توم نبلصقنا زخور حقل بلصقنا زخون تغارون اوزي زلنان كلاتنا بزي فالاينا تادس خونينا خمس زراخمو اما حراو ميديا انا خمس زراخو بزي كخلتسب نتادس دغ في صحافه سب يفلط كلهم تونا نبلصقنا زخودون امريت كعز غددايو سراويتنا حد ارم انتاي توسنلا حد تغرلا انتاي ريتهيو ኣብ ህልኽ ይዘሎ ከም ሓው ዘቃጽል ህልኽ ይዘሎ ብትናይ ታደሰ ካይዳ ኣይኮነን ናይ ታደሰ ጻውዒት መሰረት ገይሩ ዝንቀሳቀስ ማለት እዩ ስለዚ ንፓርቲታት ሓንቲ መዓልቲ ተዛሪቡና ይፈልጥን ሓንቲ መዓልቲ ንውድባት ሓንቲ መዓልቲ ኣኪቡ ይፈልጥን ዝሰብዚ ብንጌታቸው ረዳ ሪላቲቭሊ
ولا سيمبوليك يكون نيمسل ولا يكون أوشتي هو حتى نزنورة ناي سلطان رجح نمسخع ولا يكون ناي يمسل مسودبات كون مزرابن نيريو أبتدست ناي يمسلون يلا سلازي حزي نعمز كلنا خلا يوم بناتنا قلوت ناي تحدث السلطان كدلل زدل زلو تحدثت راح اليوم حساب زغل نحنا حسابين نغلن ناي تحدث عمركو دفاين تغيرو ناب ميداكو سطحنا يكو كما يتحسب تاي زغبر غنا انت يجمركو يتحدث انت كم زغبر سفلت ناي تحدثو قابتا دفاين كوينم زحدرو يوم أبكالي صوتاينا زلن هذه ስለዚህ نحن ودبات بناي جنرال تادس ناي حساب بزحنت تقرأ ناي واحد راح يكونتن وناي واحد راح يكونتن ناي واحد راح تكون زجور كاي بعد لقايها ودحوا بي እሽም ባርከስ ክብራትን ፍትዋትን ተኻታተልቲ ኪዳነ አመነ ዝተዛረቦ ሰሚዕና የተመሊስና ለና ኪዳነ አመነ እንታይ ኢልና ታደሰ ወረደን ንህዝብ ትግራይ አይወክልን እናብለናዩ ማለቱን እስከ ሕዚ ግዚያዊ ምሕዳር ፕሬዝዳንት ኮይኑ ዘሎ ጀነራል ታደሰ ወረደ እዩ ማለቱን ትግራይ ትመሓደር ዘላ ብናቱ ትእዛዝያ ግን ኪዳነ አመነ እንታይ ይዛረበና ዘሎ ጀነራል ታደሰ ንትግራይ ክውክል አይኽእልን እዩ እናበለናይ ማለቱን ምስጢሩ እንታይ እዩ እዚ ናይ ማንም ሰብ ኩርዳ አይኽእልን ማለት ኪዳነ አመነ ከም ዝፍለጥ ዝመጸሉ ይዛረብ ኪዳነ አመነ ማለት እዩ እዚ ማንም ተኸታተል ዜና ዝፈልጦ እዩ ማለት ብዝሓለፈ ኣብ ካልኦት ሚድያታት ዘርግሖ ማለት ዘይጋነ ማለት ዘይራኸብ ወጋዕታት እዩ ዘዋጋዕ እስቲ ሕጂውን ስታሊን ብዛዕባ ጀነራል ታደሰ ወረደ ብሰፊሑ ተዛሪበሎ እስቲ ናብዛ ምስሊ ከብለኩም 40 ዓመት 48 ኢትዮጵያ ተጋዲልካላ 48 ሁሉ የተጋደልካሉን ኣብ ንግዲ ኣብ ቢዝነስ ኣብ ብልዓስተ ኣብ ዘረፋዶ ንብሎ ኣብ ኢንቨስትመንት ይሕሊፍዎ ብዙኾነ ማራም ሸዊቶን ሶለዳ ዘይቀረ እንዳ ንህቤ ወዲ ንህቤ ኢንቨስትመንት ጋምቤላ ይቀርብ ገለ ይቀርብ ይሕሊፍዎ ኩሉ ታሪኹ ነዊሕ ስለ ዝኾነ 48 ግን ብዙኾነ ንኢትዮጵያ ንውልቆ ናብ ይወቱ ክልተ ዓመት ንትግራይ ተቃሊሱላ ትማሊ ኳሕቱ ተላ ትግራይ ተኻይዱ ፍሉይ ሓይል ትግራይ ተባሂሉ መወዳእቱ ኣብ መስዋዕት ዝኸፈለ ወዲ ወረደን ማዕረ እዮም እንዲያም ወዲ ወረደስ ብድሕሪኡ መፂእኳ ብጎና ጎኒ ብዙሕ ጥቕምታት ኣብ ጎኒ ዘለው ቤተሰቡ ገዛዕም ዝዓወን ኣብ ሚልዮናት ናኸፈሉ ኣዲስ ኣበባ እውን ገዛ ገዚኦም ትግራይ ናይ ኣዲስ ኣበባ ገዙና ሸጠነ ትግራይ ይመፅእ ንሱ ግን ዓም እኮ ዛሪብና ኣለዎ እዚ ሚድያ እዚ ናይ ቀረባ ብሕዳር ተዛሪብና እዚ ሚድያ እዚ ናይ ቀረባ ቤተሰቡ ናይ ግሉ ቤተሰቡ ኣዲስ ኣበባ በርዓን ገለ ሚልዮን ገዛ ሰበሎ እና ኣብ ገዙ ዝነብር ሰብ ተለና እንታይ ማለት እዩ እዚ ሰብ ደንጊፅ እዩ ይኸደሎ ሉዓላውነት ትግራይ ገለታት ዳበለ ነገራት ግን ናይ መቐለ ገዝኦም ናሸጡ ንሳሞራ ይኸዱ ንሱ ግን ኣዲስ ኣበባ ከይዱ ገዛ ይገዝእ ብቤተሰቡ ይኸውን ናብ ቀረባ ቤተሰቡ ይገዝእ ኣሎ ብሽሙ ኣይኮነን ግን ናይ ቀረባ ቤተሰቡ ይገዝእ ኣሎ እናበልና ዛረብ ነርና ብዚ ኣዋሬ ኣብ ሴቶች ኣደባባይ ዝበሃል ናይ ቀረባ ቤተሰብ ሕዝቡ ናይ ቀረባ ቤተሰቡ ኣዋሬ ካብቲ ኦቪድ ሪል ስቴት ዝበሃል ገዛ ተዋሂብዎ ኣሎ ናይ ቀረባ ቤተሰቡ ፐርሰናል ቤተሰቡ ኢልና ዛሪብና ሕዚ ማስማዕ ዘሎ ናይ ሃለቃ ፀጋይ በርሀ ዝነበረ ገዛ ኣምባሳደር ናይ ኢትዮጵያ ናይ መለስ ኣመኻርና ኣለዎ ገዛ ነይርዎ ኣዲስ ኣበባ ዝነበሮም ገዛስ ተንከራተተ ሕዚ ንወዲ ወረደ ክወሃቦ ተበይሉ ኣትይዎ ኣትወረ ይፈለጥኩም ግን ንወዲ ወረደ ናይ ቀደም ሃለቃ ፀጋይ በርሀ ዝነበርዎ ናይ መለስ ኣመኻርና ኣለዎ ዝነበርዎ ገዛ ንወዲ ወረደ ክወሃቦስ ዓብይ ገዛ ስለዝኾነ ንኡ ተቢሉሉ ኢሎምና ኣሎ ናይ ብልፅግና ሰብ ስልጣን ዝነበሩና እዩ እዚ ምስ ኣትይዎ ኣትወን ክንሰምዕ ብካሊእ መንገዲ ድማ ካሊእ ኣብዚ ንእሽተይ ቁርፅ ናበልና ንከይድ anyway ኣነ ተቃሊሰልካ እየ ምስለኒ ኮይነ ተገዛእኳስ ፀገም የብሉን ይብለና ኣሎ 50 ዓመት ተቃሊሰልካ ኤርን ዝገበርኩ ክብረለኒ ማንም ይቅጥጠለይ ማንም ይወስደለይ ዝበሎ ታንኪ ዩ ፎር ዮርሰልፍ ንኣገልግሎትካ ይቀኒልና ኢሉሲ ግን ብምስለኒ ንክንግዛእ ኮንካ ቆላ ተንቤንዶ ደደቢት ወሪድካ ኣነ ብምስለኒ ኣይግዛእን ተልዎ ህዝቢ ትግራይ ሲ መሰሉ እዩ መሰሎም እዩ ክስታይ ምስታይ ምባል የለሉ ስካ ማለት ሕፅር ቢልና ብዙሕ ከይተንዋሓ እዚኣ ሕፅር ቢልካ
ሽምባርከስ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ስታሊን እንታይ ኢልና 48 ዓመት ገይረሎ ጀነራል ታደሰ ወረደ ኢልናላ ማለት እውን ጀነራል ታደሰ ወረደ ናይ ሕዚ ግዝያዊ ምሕዳር ዘሎ ናይ ትግራይ ንትግራይ ምንም ዓይነት ለውጥ ኣየምጻኸለን ንትግራይ እውን ምንም ነገር ኣይገብረኻለን እናበልና እዩ ማለት እውን ምንም ኣይገብረኻለን ክብከሎ ኣብዘን 2 ዓመት ውሽጢ ብቻ ኢኻ ንትግራይ ሰሪሕ ከምበር ንትግራይ ምንም ዓይነት ለውጥ ኣየምጻኸለን ካብ ዚና ዓልኻ ጥቕሚ ውጪ እናበለና እዩ ማለት እውን ህንዲ ዝኣክል ንጀነራል ፕሬዝዳንት ታደሰ ወረደ ህንዲ ዝኣክል ውረት ማለት እውን ብኩሎም ይተዋሪድ ዘሎ ናይ ህዝብ ኣተሓሳስባ ጽምዶ ክቕበሎ ገይርዎ ዘሎ ደሞ ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ እዩ ማለት እውን እዚ ሚስጥር እንታይ ስለ ዘይገበረ እዩ ክንዲ ዝመረት እስቲ ቀጻሊ ቪድዮና እውን ብዛዕባ ዓድዋ ኣይክኾን ማለት እውን ዓድዋን ሕወሓትን ክባል ተሎ ኩሉ ሰብ ዓድዋ ሕወሓት ክብል ከሎ ዓድዋን ሕወሓትን ማለት ህዝብ ዓድዋ ዝጥቀም ህዝብ ዓድዋ ብጽቡቕ ነገር ዝጥቀም እዩ ዝመስሎ እስቲ ማለት እውን ናይ ተቃላሳይ ሓራ መሬት ሕጂ መቐለ ኣትዩ ዘሎ ተስፋይ ንጉሰ ማለት እውን ወይ ደሞ ብቕጽል ስሙ ወድራያ ዝፍለጥ ብጠቕላላ ዝርዝር ኣቢሉ ተዛሪብና ኣሎ እስቲ ናብዛ ምስሊ ከብልኩም ኩሞት ይድወልድ ደቁ ህዝቢ ዓድዋ ነግረካ እምበር ሕወሓት ከም ህዝቢ ዓድዋ ድረሸነቶ የለን ከም ኣቦታት ዓድዋ ዝረሸነቶም የለን ኩሎም እንታ ክወፅእ ስብሓት ነጋ ወዲዎም ይዓድዋ መለስ ዜናዊ ወዲዎም ይዓድዋ ኣባይ ፀሃየ ወዲዎም ይዓድዋ ክነግረካ ኣለ ተዳን ደለኻ ክሕርን ላለ ክሕርን ናተባሃለ ቅድሚ 3 ዓመት ተዛረበ ነይረ ኣባይ ፀሃየ ስዩም መስፍን ባይነውሶ ከመይ ሞይቶም ገልጾ ነይረ ካብኡ ባነር ሒዞም ካብ ሽረ ናብ ተንቤን ገለ ነይሩ ብኸንቶም ናሰለስቶም ሕድር ቦታትና ላወሉ እዛ ባነር ጠጠው ተዘይብልቕማ ክናገር የለ من كم تقتله؟ من قتلوه؟ كبر ينقرأ كانوا رسمة حي كاو كل سنة رح أمه ترى كان أبز كتر فلوهم قتل لوهم يلهم قال لهم حرق أمه أباينه عيني يولو إيدي يولو سمعني إذن يسمع سيم مسفر غير بقولوا أوبريشن خانة سوي أريقي أبايز حي لهمو أزيهم بينهم دربيهم نتهم عجوتهم نعيلهم وتصيلهم تلتقيهم 3 تعرفهم زوم كنتوا سوا سلطاني مالك ترى خلنا لها هذه كم سر أي حز كم سر كانوا تدخلنا مستمع للو جلة دانيا استسبحات زبالو زمدنا يقولون زمدنا يقولون من جرنا أبو داي بايت هاي بقلوا دولة ترفاي بقلوا بايت هاي كم سبخم يتقوري نقرأك كم يتقوري بدحروا للزجير حس وياقل الخيم عين دليكمي أو ساننا أو أي تعاطي توحيدهم هندي سفت تتحزم أو سيف لغنا بوتا تقمطم دحروا كنت غيرهم ناتهم بانر حزم كابشرة نابتنبن كابتنبن ناب خصوم كعدوى ناخدو اللي زي من يخاطب له يكرتها قبل اللي عفوا خن دزلهم من يدبارها جناد أخوني كادر أفها حلو زارة إنه أخوني ما خلاكم تي هو ورتنبني قلي ورد هو أتاسم بلهم زلي نحرا السو حزونا زورا نيرو قدو في ليا أما قال مسيام قدنا تتسيمم له بعلق واحد قدنا نمسيام سلطان واحد يقول نقرأك تذكر نايمني ناي توكل حزب توكل إياسو دبان إياسو دبان إياسو I think أم حراي ينقلوه إياسو دبان نقدي إياسو تسفايد جوز إذا ما بطاتنا نال زريع تقلي لهم يوم تمال كبروا النقرة كانوا بعلوز لنا ربعك أنا حسوني ترجع عند الله أورو نايبل سجنا خدان تخدينهم رشنهم يوم قفيرهم نايبل سجنا منو سوز خدان فلطيان عدق حمص عديت حبن إذا يجلا نقرأ حتى جناته ناي الشعب يا خدان تخدينا
نير واندي أبزع المدى ساندي أتقرول نيران شعيا المدى نير وان تخدينا من سهج لا تمن تنقوط شعبية قالكم بزحقف سوون أنت هو فلت له تاني مثلا شعبية ده خسر قرض دربيو نبوتات شو ما قلتها دفيرو أساقيو سجا سو سيدو شعبية ده أنت هاي ذكر لي شعبية ده هاي دي جور لي ترى عندنا شعبية أبي زبنا كل بحال غير سنا أمراونا عديتاتنا بوتاتنا حواتنا حتنا أبلاشي تاريخنا زريفي هفتنا زريفي نقرأك إذا كل غيره سبب كنت هاي منير مسكاتي ميديات بروباغندا المدى توصيلو قالت توصيلو منير المدى تتوكل يا مرات رد في نيرو تنبه تاخذ لنا المدى ولا يصرفه نعلم دي نعلم شعبية أما غيره نعلم دي شعبية اللي مخلو وانا خساس ناس تقرأ كوي تتنقل ها ناس تقرأ كوي أرى بتحكم ولا بدي إحنا ليه زعلنا زعلت شو ناس تقرأ ناس تقرأ هو فإذا خاص نزوم بس أنت خيط تطلعهم ناس تقرأ كلام ناس تقرأ حزب تقرأ ينبري بحق حلبو إزي سمع عنده إذا كله أقل قدر اللي تقرأ له 10 بليون قرش كودي دي محكم عودي سبكوي تقرب 10 بليون دوري خفلي فدرال ها اوكي 4-5 بليون خفل لا تاخذ دي حكمه ما تقارتوي سو نافزي دغني زهافتي ناي تقاري أكل اللي عليه تفطر هفتي إصواتي ما تجوز نهر إصوات فلتها حبون بردا قال النهر سخاد جود النهر ها كقدم حز النهر تفطره خرسترو جوي شبود بعناتهم نقولك أما جا هنسلم سؤال تجبر أيجري أما جا رخاتها تحجز أحجزي نعم خزنا يدخل سو زي يدفني يتقلد لي صبو أنتو تصفينا نقص رايا خنا أسرولو أنا أسرول لل وقت هايها تصفي كأسرخا حصلوا لي كأسرخا حصلت له إن كأسر نطرح مالي أي خولين بركات اللي مكرم التلمجية لمدة هذا السر لمدي عمل كردان لا حزس هذا جنرال يدلني ناي واحد نايزي سوحات نجا سرحتني النار ناتي تمرتي ناتي هوت زي أمنو اللي تهين ناتي جنرال نت أنا أمنو لي بفصل أمنو لي كاوس خبري نايولها أي خبري أنت خبرنا على سيد أخبر كردان لا أنا أقولك أخليه خبر يومي أخبره كل غيره إذا خبرته زي خوينو كاود عما تايديم ده حابت أبرم لما كدر زمودراي ده أي قدي فز مساحوكو نمانم قم بحبح لك خبره ناس عنت نوع علي دليل كمان نملع بسرو هوتي حفتي ناس عنتي خالص ولا ناس عنت كرك ولا ويد تردان لا كورت كلام سر دكتور أبي أحمد البرلمان تاكل سمقاي ناي ولدو إيو ناي مناس إيو زي سلطان مناس يمزحزوه يقول خنير عمانا الليزي عاوز ودن طرف مرحن تخوين وجنرال سلطان مرحن تخوين أفتو ودن بيتي ودو ردين مرحن تايت فعلا لاي نقرني ها السخاس يطوط مثل على سيب خور قلعة أنا مو قلعة بوم سيبنا كوينا قلعتنا قلعت انت خوينا نحنا كاوي مسيم زم سازيهم أنا تعيد متى يقولون يرم زم سازيهم ها سو كالي تعلامة مالتي
أما خطأ يريد الممزنون له ما خطأ أنا نعي ولا حنتي فالي لسي ما خطأ عاوز تقرأي تهامس ما خطأ إذا كل جنرال يبحالي ليك نحلي كويو تقرأي عود خنات زجبرة تملي سلل أنا إيه كلن كله نو السخازي زي خسرح من أسيد زينا سرح ناتكم درشا زلو ناتكم فاليو زلو ناتنا فاليو زلو نانا خناي كبر زي يقولكم ليه تخور سب لي لك واي ولي جن دين عقم زلنا زي من يبو اي خورنا يبلك واي ما دخن دق اجدي فس نعنا خورك على نو دريان نتقال سيس تقال سي دليل ها نعي كقلن كله نعي كله هل كقلن خبزه قالس كاب قالس من دق لك كاب قالس قالس لا خاص اي تقالس لك سبله هم غير مو علي يقدفو كل غرك نو على قدفو له حدا قال اي ابي دخونه يكون زوريا ملش تግራይ ኣብ ዝኾነ ይኹን ማሕበረሰብ ናይ ንዕቀት መንፈስ ዘርኢ ሰብ ኣነ ብጣዕሚ ጽየፍ ንዕቀት ሰበይ ንዓብ ዝኾነ ይኹን ማሕበረሰብ ኣይንዓብ ዝኾነ ይኹን ማሕበረሰብ ክትሽቅጠሉ ኸይትሞክር أنحنا كبرنا سيننا خبرتات لهجاتنا قنقاتات لهجاننا قنقا تقرينيو على يقول لهجة له أيوه أدوه عسادي قاله عد مقبي قاله تلور حزت أخال لما تخيلها إن دا يخاطر إن دا مقبي إن دا مستهي إن دا قاله يخاطره أين فلت نازي فقرأ أين فلت أنا إن دا قاله شمباركس كبرات فتوات انتقاطات التي تسفاي نقوسة مالتون بودرايا زفلت ناي حرام مريت حلافيو مالت بتعمي عوي مستريوت إذا لا حوحات نهزب عدوى بتعم بوز حرشين وإنها بلن أيو إزي زفلت مالتون إزي زئمنا زي إمن يخل لك إمن يخل جن إزي نايخم حساهم أساتهم أكم من صحف لي مالتهم زعينة مرجاك متسكم تخوينو لايك شير سبسكرايب مقار كيرسع كسعب بخالي فيديو نراخب سنايت عن حيت